کي آگاهه ڪنداسين، chief election commissioner Sikandar Sultan Raja election commission جو اجلاس گهرائي ورتو آهي. ڪراچي ۽ حيدرآباد ڊويزن ۾ مڪاني چونڊن دوران سيڪيورٽي خرچن جو جائزو ورتو ويندو. اليڪشن ڪميشن جو چوڻ آهي ته ادارن جي ذميواري آهي ته مڪاني چونڊن دوران سيڪيورٽي جا مڪمل انتظام ڪن. ڳجهن ادارن، چيف سيڪريٽري سنڌ ۽ I جي سنڌ پاران به چونڊون ملتوي ڪرڻ جي درخواست ٿيل آهي. جي ناظرين اوهان کي آگاهه ڪيون پيا chief election commissioner Sikandar Sultan Raja election commission جو اجلاس گهرائي ورتو آهي. ڪراچي ۽ حيدرآباد ڊويزن ۾ مڪاني چونڊن دوران سيڪيورٽي خدشن جو جائزو ورتو ويندو. اليڪشن ڪميشن جو چوڻ آهي ته ادارن جي ذميواري آهي ته مڪاني چونڊن دوران سيڪيورٽي جا مڪمل انتظام ڪن. ڳجهن ادارن chief secretary Sindh ۽ I جي سنڌ پاران به چونڊون ملتوي ڪرائڻ جي درخواست ٿيل هئي. خبر اوهان کي ڏئي رهيا آهيون chief election commissioner Sikandar Sultan Raja election commission جو اجلاس گهرائي ورتو آهي. اوهان کي آگاهه ڪيون پيا chief election commissioner Sikandar Sultan Raja election commission جو اجلاس گهرائي ورتو آهي. ڪراچي ۽ حيدرآباد ڊويزن ۾ مڪاني چونڊن دوران سيڪيورٽي خدشن جو جائزو ورتو ويندو. اليڪشن ڪميشن جو چوڻ آهي ته ادارن جي ذميواري آهي ته مڪاني چونڊن دوران سيڪيورٽي جا مڪمل انتظام ڪن. ڳجهن ادارن چيف سيڪريٽري سنڌ ۽ I جي سنڌ پاران به چونڊون ملتوي ڪرڻ جي درخواست ٿيل آهي. جي ناظرين اوهان کي آگاهه ڪيون پيا chief election commissioner Sikandar Sultan Raja election commission جو اجلاس گهرائي ورتو آهي ڪراچي ۽ حيدرآباد ڊويزن ۾ مڪاني چونڊن دوران سيڪيورٽي خدشن جو جائزو ورتو ويندو. اليڪشن بابت اوهان کي آگاهه ڪيون پيا، اليڪشن ڪميشن جو چوڻ آهي ته ادارن جي ذميواري آهي ته مڪاني چونڊن دوران سيڪيورٽي جا مڪمل انتظام ڪن، ڳجهن ادارن chief secretary Sindh ۽ I جي سنڌ پاران به چونڊون ملتوي ڪرائڻ جي درخواست ٿيل هئي. خبر اوهان کي ڏيون پيا، chief election commissioner Sikandar Sultan Raja election commission جو اجلاس گهرائي ورتو آهي. اوهان کي آگاهه ڪيون پيا، chief election commissioner Sikandar Sultan Raja election commission جو اجلاس گهرائي ورتو آهي، ڪراچي ۽ حيدرآباد ڊويزن ۾ مڪاني چونڊن دوران سيڪيورٽي جو خدشن جو جائزو ورتو ويندو، اليڪشن ڪميشن جو چوڻ آهي ته ادارن جي ذميواري آهي ته مڪاني چونڊن دوران سيڪيورٽي جا مڪمل انتظام ڪن.